السلام علیکم گلیں راج، شما گوشے بلکیں اے جاگہ کراچی ایں، کراچی نہیں، شما گوشے تربت ایں، تربت نہیں، اے جاگہ تمپ ایں۔ تمپ ءِ خصوصی چیز کہ زمستان ءَ اتکا، ادا واجہ زبردستیں چیز۔ کوئٹہ چہ سنگتے لوٹائینتا، ادا بھئی شمارا پیس ہے، یعنی سوری، مرغے اور انڈا۔ شچیشا کمبر جان؟ سوپ، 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 بھئی شمارا وارینی دا تمپا۔ اور سنگت کجا بو جوڑ کنگا یا؟ خیر۔ اور خاص کر چہ کوئٹہ ما بلائیں سوپ مین لوٹائینتا، خاص سوپ ما موقع زمستان بھی مردم مثال بیماری چیزوں واسطہ، یعنی زکام واسطہ سک شر ایں، نزلہ یعنی سینے درد مردن واسطہ یہ سوپ سک شر۔